ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. ئالەم ئۆزگىرەمدۇ؟ تەيۋەندە سايلام ئاخىرلاشقاندىن كېيىن، جۇڭگو مەتبۇئاتلىرى دېموكراتىك سايلامنى ئاشكارا سۆزلەيدىغان بولۇپ قالدى. ماۋزۇلۇق ماقالە 1-ئاينىڭ 28-كۈنى ۋەنۋې تور بېتىدە ئېلان قىلىندى. ماقالىنىڭ ئاپتورى لى ۋېنلۇڭ. ماقالە مۇنداق باشلاندى. 1-ئاينىڭ 18-كۈنى تەيۋەندە سايلام ئاخىرلاشتى. نۇرغۇن گېزىتلەر خەۋەر قىلىپ كۆرسەتتىكى، تەيۋەندىكى سايلامدىن جۇڭگونىڭ رەھبەرلىك قاتلىمىدا ناھايىتى زور تەۋرىنىش يۈز بەرگەن. تەيۋەندىكى سايلامنى كۆرۈپ، جۇڭگونىڭ رەھبەرلىك قاتلىمىدا ناھايىتى زور تەۋرىنىش يۈز بەرگەن. نۆۋەتتە ئالاقىدار تەرەپلەر ئارقا كۆرۈنۈشكە ئىگە لىبېرالىستلار، لىبېرالىست زىيالىيلار توپلانغان ئورتاق تونۇش تور بېتىدە مۇتەخەسسىس ليۇ جىننىڭ ئەپەندىنىڭ ماقالىسى ئېلان قىلىندى. ماقالىدە ئاساسىي قانۇنلۇق تۈزۈم تۇرغۇزۇپ، دېموكراتىك سايلامنى ئىشقا ئاشۇرۇشىمىز كېرەك، دېيىلگەن. تەيۋەندە ئۆتكۈزۈلگەن سايلامنىڭ ئۈنۈمى كۈچلۈك بولۇپ، جۇڭگو مەتبۇئاتلىرى ئالىملارنىڭ سەزگۈر ماقالىلىرىنى ئارقا-ئارقىدىن ئېلان قىلىشقا باشلىدى. 1-ئاينىڭ 25-كۈنى ئورتاق تونۇش تور بېتى ليۇ جىننىڭ «سايلام كېرەك، خالىغاننى ئۆستۈرۈش كېرەك ئەمەس» ماۋزۇلۇق ماقالىسىنى تەيۋەندە سايلام ئاخىرلاشقان بىر پەيتتە ئېلان قىلدى. بىزگە سايلام كېرەك، ئۆستۈرۈش كېرەك ئەمەس. مەسىلەن، يېزىلاردىكى ئاتالمىش دادۈيجاڭ، شودۈيجاڭدىن تارتىپ، مەركەزنىڭ سىياسىي بيۇرودىكى يەتتە نەپەر ۋەكىلىگىچە ھەممىسىنى كومپارتىيە تاللىۋالغان ئادەملەر. ھېچقايسى سايلامدا ئۆتكەن ئادەملەر ئەمەس. بۇلارنى مەجبۇرىي ئۆستۈرۈش خۇددى مايسىنى تارتىپ ئۆستۈرگەندەك، قوغۇننىڭ پىلىكىنى تارتىپ ئۆستۈرگەندەك بىر ئىش. ئۆزىنىڭ ئادەملەرنى ئۆستۈرۈش، پارتىيەنى ھىمايە قىلىدىغانلارنى ئۆستۈرۈش، پارتىيەنى قوغلايدىغانلارنى ئۆستۈرۈش. شۇڭا بۇ يەردە ليۇ جىننىڭ ئەپەندى ماقالىسى نېمە دەيدۇ؟ بىزگە سايلام كېرەك، ئۆستۈرۈش كېرەك ئەمەس دەيدۇ. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: بىر نەچچە ئون يىلدىن بېرى دېموكراتىك ئىزدىنىش ئەمەلىيىتىدىن كېيىن، تەيۋەن جەمئىيىتى سايلام ئۆتكۈزىدىغان جەمئىيەتكە مۇۋەپپەقىيەتلىك ھالدا ئۆزگەردى. سايلاش ۋە ئۆستۈرۈش ئىككىسى ئىككى ئۇقۇم، مەزمۇن جەھەتتىن بىر-بىرىگە تۈپتىن ئوخشىمايدىغان ئۇقۇملاردۇر. ئۆستۈرۈش جۇڭگو خان پادىشاھلىق دەۋرىدىكى سىياسىي ھاكىمىيەتلەرنىڭ يۇقىرىدا تۇرۇپ، تۆۋەن قاتلام رەھبەرلىكىنى كۆرسىتىپ بېرىدىغان، ئۆستۈرۈپ بېرىدىغان، ئۆستۈرىدىغان ۋە شۇ ئارقىلىق دۆلەت باشقۇرىدىغان بىر خىل ئۇسۇلىدۇر. بۇنداق ئۆستۈرۈشنىڭ ئىجتىمائىي ئاساسى زورىۋاللىق. ھاكىمىيەتنى قولغا كەلتۈرۈش ۋە زورىۋاللىققا تايىنىپ ھاكىمىيەتنى داۋاملاشتۇرۇش. دېمەك، بۇ جۇڭگو تارىخىدىكى فېئودال پادىشاھلارنىڭ ئۇسۇلىدۇر. بۇنىڭدىن شەكىللەنگەن رەھبەرلەرنى ئۆستۈرۈش تىپلىق جەمئىيەتكە چەكسىز ھۆكۈمەت چەكلىمىدىن خالىي ھۆكۈمەت ھۆكۈمرانلىق قىلىدۇ. مۇنداق ئۆزئارا ئۆستۈرۈپ رەھبەر تەيىنلەيدىغان دۆلەتكە چەكسىز ھۆكۈمەت، ھېچكىمنىڭ تەنقىدىنى ئاڭلىمايدىغان چەكسىز ھۆكۈمەت ھۆكۈمرانلىق قىلىدۇ. يۇقىرى دەرىجىلىك ھۆكۈمەت ھوقۇقى ھۆكۈمرانلىق قىلىنغۇچىلارنىڭ چەكلىنىشىگە ئۇچرىمايدۇ. ھۆكۈمرانلىق قىلىنغۇچىلار، يەنى ئاۋام پۇقرا ھۆكۈمەتنىڭ قانۇندىن تاشقىرىقى ھوقۇق ئىشلىتىشنى چەكلىيەلمەيدۇ. تۆۋەن قاتلامدىكى رەھبەرلىك پەقەت يۇقىرى قاتلامدىكى رەھبەرلىككە مەسئۇل بولىدۇ، جاۋابكار بولىدۇ. شۇنىڭ بىلەن ئەمەل قىلىش، ئەمەل سېتىش، ئۆزىنىڭ يېقىنلىرىنى ئەمەلگە قويۇش ئەۋج ئالىدۇ. بۈگۈنكى جۇڭگو جەمئىيىتى دەل شۇنداق پادىشاھ، خان سىياسىي دەۋرنىڭ بۈگۈنكى جۇڭگو جەمئىيىتىدە ئىپادىلىنىشىدۇر. ئۆستۈرۈش تىپلىق جەمئىيەتتە ھۆكۈمرانلارنىڭ ئىرادىسى بۇيرۇق بىلەن يولغا قويۇلىدۇ. يۇقىرى تۆۋەننى بەلگىلەيدۇ. تۆۋەننى بەلگىلەيدۇ. باشتىن ئاخىر بيۇروكراتىزملىق دۆلەت باشقۇرۇش ئۇسۇلى مۇكەممەللىشىدۇ. ھوقۇق چەكلەش بولمايدۇ. خەلق ھوقۇقى كاپالەتكە ئىگە بولمايدۇ. جەمئىيەتنىڭ سىياسىي تۇرمۇشى تەنتەربىيە ھەرىكىتى ئوينىغانغا ئوخشاشلا بىر ئىشقا ئايلىنىپ قالىدۇ. بۈگۈن بۇ ھەرىكەتنى ئوينايسەن، ئەتە ئۇ مۇسابىقىگە چۈشىسەن دېگەندەك. ئەركىنلىك، تەرەققىيات ماكانى بولمايدۇ. شەخسىيلەرنىڭ ئەركىنلىكى ۋە تەرەققىيات ماكانى بولمايدۇ. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: سايلام ھازىرقى زامان ئاساسىي قانۇنلۇق دېموكراتىك سىياسىينىڭ ھالقىلىق بىر قىسمىدۇر. ئاساسىي قانۇنلۇق دېموكراتىك تۈزۈمدە سىياسەت يۈرگۈزۈش سالاھىيىتىگە سايلام ئارقىلىق ئېرىشكىلى بولىدۇ. مۇشۇ يەردە دەيلى، ھازىر ئاڭلىشىمىزچە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا 15 چاڭۋېي باركەن. چاڭۋېي دېگەن دائىمىي ھەيئەت ئىكەن. 15 چاڭۋېينىڭ ھەممىسى خىتايكەن ۋەتەندىشىم، خىتاي. دېمەك، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دېگەن قالپاقنىڭ ئاستىدا ھاكىمىيەتنى، پارلامېنتنى ياكى قۇرۇلتاينى باشقۇرۇۋاتقاننىڭ ھەممىسى كۆچۈپ كەلگەن كۆچمەن خىتايلاردۇر. شۇڭا بۈگۈنكى كۈندە ئۇيغۇرلار خۇددى شياڭگاڭدا ئۆتكۈزۈلگەن نامايىش سايلام تەلەپ قىلغاندەك، بۇ قېتىم تەيۋەندە ئۆتكۈزۈلگەن سايلام بىلەن ھۆكۈمەت ۋە پارتىيە يېڭىلانغاندەك، ئۇيغۇرلارمۇ ئۆزىنىڭ ئادەملىرىنى ئۆزى سايلايدىغان بىر سايلاش ھوقۇقىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن كۈرەش قىلىدىغان زامان كەلدىمۇ قانداق؟ ھوقۇق يۈرگۈزۈشنىڭ قانۇنلۇق ۋە قانۇنسىز بولۇشى زورىۋاللىق بىلەن مەجبۇرلاش ئاساسى ئۈستىگە قۇرۇلماسلىقى، بەلكى پۇقرالارنىڭ قوشۇلۇشىنى، ماقۇللۇقىنى قولغا كەلتۈرۈش ئۈستىگە قۇرۇلۇشى كېرەك. بېلەت ئارقىلىق سايلام ئېلىپ بېرىش سىياسەت جەريانىدا سايلام قانۇنى ئاساسىدا پۇقرالارنىڭ ئارزۇ ئۈمىدىنى ئىپادىلەيدىغان بىردىنبىر ۋاسىتىدۇر. سايلام بولسىلا دېموكراتىيە بولۇشى ناتايىن. لېكىن سايلام بولمىسا دېموكراتىيە بولمايدۇ. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، جۇڭنەنخەي جۇڭگو رەھبەرلىرى بۇ قېتىمقى تەيۋەندىكى سايلامنى نەق مەيدان كۆرسىتىشى ئارقىلىق تېلېۋىزوردا كۆرۈپ ئولتۇرغان گەپ. تېلېۋىزوردا كۆرۈپ بولغاندىن كېيىن، جۇڭنەنخەينىڭ رەھبەرلىرىنىڭ ئۈنى ئىچىگە چۈشۈپ كەتكەن، ھەممىسى سۈكۈناتقا چۆمگەن گەپ. سايلام ئاخىرلاشقاندىن كېيىن، جۇڭنەنخەي مانا مۇشۇ ھالغا كېلىپ قالغان گەپ. 1-ئاينىڭ 13-كۈنى تەيۋەننىڭ سابىق پىرېزىدېنتى جاڭ جىڭگو ئۆلگەنلىكىنىڭ 28 يىللىق خاتىرە كۈنى. جۇڭگو مەتبۇئاتلىرى ئوخشاش دېگۈدەك بىر پارچە ماقالىنى ئارقا-ئارقىدىن بېسىپ چىقتى. بۇ ماقالىنىڭ ماۋزۇسى بوران-چاپقۇن يېتىپ كېلىۋاتىدۇ. جاڭ جىڭگونىڭ ئاخىرقى بىر قېتىم ئېلىشىشى ماۋزۇلۇق ماقالە بولۇپ، خىتاي مەتبۇئاتلىرى بۇنى ئارقا-ئارقىدىن ئېلان قىلدى. جاڭ جىڭگونىڭ ئۆمرىنىڭ ئاخىرىدا بىر پارتىيە ھۆكۈمرانلىقىنى قانداق بىكار قىلغانلىقىنى تەشۋىق قىلدى. گېزىت مەتبۇئاتنى چەكلەشنى قانداق قويۇۋەتكەنلىكىنى تەشۋىق قىلدى. ئەڭ ئاخىرىدا تەيۋەننى دېموكراتىيەگە، ئەركىنلىككە قويۇۋەتكەنلىكىنى بۇ قېتىم جۇڭگو مەتبۇئاتلىرى تەشۋىق قىلدى. دېمەك، بۇنىڭدىن قارىغاندا، خىتايدا تور بېتىدە ياكى مەتبۇئاتلاردا مۇشۇنداق ئويغىنىش باشلانغان بولسا، تەيۋەندە ئۆتكۈزۈلگەن دېموكراتىك سايلامنىڭ جۇڭگو چوڭ قۇرۇقلۇقىغا كۆرسەتكەن تەسىرىنى كەم مۆلچەرلىگىلى بولمايدۇ.